گذريل ڏينهن اسان خبر ڏني هئي ته دنيا جي اڌ آبادي وات جي بيمارين ۾ مبتلا آهي. صحت جي عالمي اداري موجب هر سال ٽي لک 8000 ماڻهو وات جي ڪينسر جو شڪار ٿي وڃن ٿا. صحت جي اداري جي صلاح هئي ته وات جي بيمارين جي خاتمي لاء چڪاس، دوائن ۽ ڏندن واري پيسٽ جي سستي اگهه تي دستيابي يقيني بڻائڻ ضروري آهي. ٻئي پاسي جيڪڏهن ڏندن جي صفائي ۽ وات جو خيال رکڻ جي ڳالهه ڪجي ته طبي ماهر مسواڪ کي پهريون نمبر قرار ڏين ٿا. مسواڪ هونئن ته ڏندن واري پيسٽ ۾ به استعمال ڪيو ويندو آهي پر مسواڪ سان سڌي ڏندڻ ڪرڻ سان اوهان کي ڪيترن ئي مسئلن مان ڇوٽڪارو ملي سگهي ٿو. ماهرن جو چوڻ آهي ته مسواڪ اوهان جي يادداشت تيز ڪري ٿو ۽ رات جو ننڊ ڪرڻ بعد صبح جو اٿڻ سان وات ۾ ڪا بوء ناهي رهندي. مسواڪ ڏندن جي ڦڪاڻ کي ختم ڪري ٿو جڏهن ته معدي جي تيزابيت ۽ وات جي ڇالن جو علاج به مسواڪ ۾ موجود آهي. انهن سڀني ڳالهين کان هٽي ڪري مسواڪ ڪرڻ سنت به آهي. هاڻي مسواڪ بابت سائنسي راء ڄاڻيون ٿا ته مسواڪ ۾ اهڙيون ڪهڙيون شيون موجود آهن. ماهر ٻڌائن ٿا ته مسواڪ ۾ فلورين، سلڪا ۽ اينٽي بايوٽڪ مرڪب هوندا آهن. اوهان کي اهو به ٻڌايون ته مسواڪ ارڪ جي وڻ جي ٽارين مان حاصل ڪيو ويندو آهي جڏهن ته اهو اخروٽ ۽ زيتون جي وڻن مان به ملي سگهي ٿو.